هاڻي توهان سنڌ ورهايو ٿا، ان ورهاست جي خلاف مون يا اياز لطيف پليجي صاحب ڳالهايو آ ته اسان ڌرتي جي غيرتمند پٽ هجڻ جو فرض ادا ڪيو آ. اسلام آباد جي طاقتور قوتن، قابض قوتن، حڪمرانن، انهن جي ٻولڙين، جرنيلن اهو فيصلو ڪيو ته سنڌ ورهائينداسين ۽ گهڻا صوبا ٺاهينداسين. سنڌ پاڪستان ۾ چاليهن جي قرارداد جي روشني ۾ شامل ٿي. اسان جي اسيمبلي فيصلو ڪيو بندوق ۽ جبر جي زور تي پنجاب جي ڪالوني نه بڻيا هاسين جو اڄ پنجاب جا حڪمران جيڪي تاريخي طور تي انڪاري وطن هن جيڪي پنجاب جي وطني حيثيت جا ٻولي جا تاريخ جا انڪاري هن اهي سمجهن ٿا ته سنڌ پنهنجي تاريخ جي، سنڌي پنهنجي تاريخ جا، وطني حيثيت جا انڪاري ٿيندا. سنڌ اسان جو هزارن سالن جو وطن آ. ان ۾ چاليهن جي قرارداد ۾ چيو هوسين ته رياست جي حيثيت ۾ آزاد ۽ خودمختيار رياست هوندي سنڌ، پر سنڌ پاڪستان ۾ 80 سالن ۾ بدترين غلامي، ڪالوني، ذلت، بک، بدحالي، درياهه تي قبضو، پاڻي جي ڍڪ جي لاء پنجاب اسان کي سڪائي ٿو، اسان جو تيل، گيس، ڪوئلو، سمنڊ، وسيلا اسلام آباد لٽي سنڌ تي هٿرادو ڏڪر مڙهيو آ. هاڻي توهان سنڌ ورهايو ٿا، ان ورهاست جي خلاف مون يا اياز لطيف پليجي صاحب ڳالهايو آ ته اسان ڌرتي جي غيرتمند پٽ هجڻ جو فرض ادا ڪيو آ. سڄي سنڌ اهو فرض ادا پئي ڪري. قومپرست قيادت ۽ ڪارڪن، شاعر، قلمڪار، مظهر عباس کان وٺي اردو ڳالهائيندڙ عالم ۽ دانشور کي خراج ٿو پيش ڪيان. آفتاب خانزادي کي سلام ۽ خراج ٿو پيش ڪيان ۽ ٻين سڀني اردو ڳالهائيندڙ سنڌي پٽن کي، سنڌي نياڻين جيڪو قومي طور تي پنهنجو موقف اختيار ڪيو آ، قومون اهڙو موقف اختيار ڪنديون ۽ توهان اسان کي سائبر ڪرائيم جي نالي ۾ نوٽيس موڪلي ٿاڻن تي پيشون ڪرايو ٿا، اسان توهان جي ٿاڻن تي پيش نه ٿينداسين. جيئي سنڌ محاذ جي قيادت، سائين جي ايم سيد جي پيروڪارن جي اتحاد رهبر ڪميٽي، مون پنهنجي قانوندان ۽ قومي ساٿين سان گڏ جيئي سنڌ محاذ فيصلو ڪيو آ ته اسان سائبر ڪرائيم واري ان ڪوڙي نوٽيس تي ٿاڻي تي پيش نه ٿينداسين. اسان قانون پسند ماڻهو آهيون، عدم تشدد جا پيروڪار آهيون، سڄي زندگي مون سياست عدم تشدد جي بنياد تي ڪئي آ. سنڌ وطن جي انچ انچ جو تحفظ ڪنداسين، حڪمرانن جو ڪو فيصلو قبول ڪونهي. مان سنڌ وطن اچان ٿو، ڀلي حڪمران گرفتار ڪن، عدالتن ۾ منهن ڏينداسين، توهان جي ظلم جو روڊن رستن تي مقابلو ڪبو، سنڌ وطن جو تحفظ ڪنداسين، هي پيپلز پارٽي جي زرداري مافيا يا ٻيا ڪي ويڪائو دلال توهان سان ٺهن ته ٺهن، سنڌ جي ڪروڙن ماڻهن فيصلو ڪيو آهي ته سنڌ جي ترقي، خوشحالي، آزادي، انصاف، جمهوري، خودمختيار ۽ آزاد سنڌ واري پنهنجي موقف تي قائم هونداسين پر سنڌ کي ٽڪرا ٽڪرا ڪرڻ، دائمي غلامي ۽ ذلت ۾ ڪنهن به صورت ۾ قبول ڪرڻ لاء تيار ناهيون، سنڌ جا ماڻهو پرامن مزاحمت ڪندا، توهان جي ٿاڻن، ڪيسن، ايف I آرن کان نٿا ڊڄون، پرامن ڪلهه به هئاسين، اڄ به آهيون، سنڌ اسان جو هزارن سالن جو وطن آ، سنڌ قائم، دائم، سلامت رهڻي آ، توهان جو جبر ۽ توهان فنا ٿيڻا آهو.